منذ بدء العدوان التركي على مناطق رأس العين شهدنا أزمة نزوح كبيرة جدا من قبل الأهالي على مستوى عام بشكل مناطق رأس العين وتل أبيض والقرى الأخرى. لكن بالنسبة لأهالي رأس العين منذ توافدهم إلى المخيم، قدمنا إلى المخيم نحن كمعلمين وقمنا بعمل طوعي من أجل افتتاح المدارس. تم التعاون مع منظمة الهلال الأحمر الكردي التي قدمت لنا الخيام. Em li vê dera pir astengiya dibînin him ji mamoste jî û şagird jî. Ji mamoste li vir rêveberî tune ye wexta dema em derdikevin navberê li vir şagirt di hindir refê de ne sobe heye em derî digirin tarî dibe lewhê me giş ê me ye em sibenî tên ser ma giş ba girtî het em dikin nakin pişniyarê nanvîsîn em gelekî zehmetiyê dibînin vê yeke. Ax zarok tên bûne herî sermayê çakê tineyê wêriyê anîn ji wan bot anîn giradê medresê anîn lê belê hîna kêmanî heyî zarok gelekî serma dibîn tedeyê dibînin ji dawiya kon tên vê dera hinek mal hene dûr in gelekî astengî li vê dera em dibînin zor û zehmetî. الإحصائيات الأولى بحسب ما تم الرفع منذ المراحل الابتدائية حتى المراحل الثانوية، لأنه تم الحديث مع هيئة التربية والتعليم من أجل ما هو منهاج التعليم، هل الصفوف فقط المرحلة الأساسية أم الإعدادية أم الابتدائية؟ بحسب ما توصلنا إليهم قالوا نستطيع تدريس جميع المراحل من الابتدائية حتى المرحلة الثانوية، وعلى هذه الشاكلة بدأنا بالإحصاء. كان هنالك ما يقارب 31 كومينا في المخيم كشكل مبدئي. تبين معنا الإحصاء كمكون عربي بشكل عام لكافة الصفوف هو 1000 تلميذ، وكمكون كردي ما يقارب 400 تلميذ. بشكل عام العدد الكلي للتلاميذ 1400 تلميذ، هم بشكل مستمر ومتزايد إلى المدرسة. تم فرز أكثر من 50 معلم لمتابعة العملية التربوية والتعليمية. مبدئيا فتحنا ما يقارب 11 خيمة من قبل الهلال الأحمر، لكن كون الأعداد كانت كثيرة وعبء جدا كبير قمنا بافتتاح أيضا إضافة 3 شعب أخرى. أصبح لدينا بشكل عام ما يقارب 16 أو 15 شعبة صفية مجهزة بشكل كامل من الألواح وجلب المقاعد إليها وتجهيزها بشكل كامل. هناك مساعدات قدمت إلى التلاميذ، هناك ملاحظة هيلب كردستان التي قدمت الشراطي وقدمت القرطاسية وتم توزيعها على التلاميذ، وهذه المساعدات نشكر هيلب كردستان على هذه التقديم الذي قدمته، لأن كان له تأثير إيجابي جدا على نفوس التلاميذ وعلى الأهالي، ولاحظنا إقبال كبير حتى كان هناك صراحة صعوبة في التعامل مع التلاميذ بسبب العدد والكم الهائل القادم. وهنالك أيضا قدمت الإدارة الذاتية هيئة التربية والتعليم في الحسكة الأحذية الشتوية. الفيدرا هم ماموستا هم مالبات هم شاگرد گشت که دگره گش حزینن دما از دبیم درکوین یک موزیک که ببیجه گشت ای در دکوه چه لاوک به کچک به در دکوه و استرانه که یا سرسری کعنیه بیججمر یا بحثا مالا خود که قالا هوالی خود که دبیم بریا مالا خود کری بریا هوالی خود کری حارت طاقل هر تشتی بری بریاوی کریه دما دبه حساوینه امتين یا مالا خو دانیه یا حوالکی خوبه.